اهو ڇو ٿو اسان جي ٻارن جي پويان تنگ ٿي اسان کي ڇو پريشان ڪيو اٿئي ڀلا ٻار تنهنجي حوالي ڪري وڃون. نه ادا ڪنهن چيو فون به نه ٿو کڻي. نه ادا هينئر وڳي رنگ. نه فون به ڇو ٿو ڪرين اسان جي ٻارن ڏي. ڪيڏي مهل. توکي مڙس ڪونه مليو آ ڇا؟ ته ائين ناهي ته شيخ هئين تون بس الله جو مالڪ هئين توکي پنج ڇهه بحري جهاز آهن هڪڙو ئي پسٽول هڻنداسين هتي ڪيپن تي توکي. ادا مون ڪال ئي ڪانه ڪئي آ. ڳالهه نه ڪجي عزت سان ڳالهائيندو ڪر ڪا به ڳالهه هجي ماڻهو ڪير به هجي سنڌ هر ڪنهن جا پنهنجا عزت دار آ هر ڪنهن کي پنهنجا ٻار آهن ائين ناهي ته تون رڳو ڪال ڪرين ڪال ڪرين. نه مون ڪيڏي مهل ڪئي آ. واهيات ڀيڻا. ڊسپلين ڪونهي توکي ڪنهن پيار ڪرڻ جو. ڇو ٿو فون ڪرين اسان جي ٻارن ڏي. مون ڪانه ڪئي آ جا. تو ڪئي آ ٻارن ڏي 20 دفعا فون ڪئي آ اسان تنهنجو نمبر ڏٺو آ ايترو تون معتبر ٿي ويو آهين. اڙي مان ٿو چوان قسم ٿو کڻان مون کي. قسم نه کڻندو ڪر اهي ٽاپيون اهي برنيون سڀ وجهي ڇڏيندومانء. ڪيڏي مهل توهان ٿا چئو ته مون ڪال ڪئي آ. تون ڇو ٿو فون ڪرين ڀلا تنهنجو ڪهڙو واسطو آ. نه بابا مون ڪو پيٽ ۾ سور اٿئي ڇا؟ نه. هلو. هلو. ها تون فون نه ڪندو ڪر اڄ کان پوء. ٺيڪ ٺيڪ مان ڪئي ڪانهي ڪا وري ڪئي آ فون تون هروڀرو پڪائي نه ڪندو ڪر. ها. سڀاڻ تنهنجي ڦشري آ، تون سڀاڻ تون ڪيپر تي ويهه. سڀاڻ ڪيپر تون کولجا، تون شيخ هئين ته تون چڱو مڙس ٿيء. داداگيري ڪري ٿو وڃين. وايا ته پڻا. اڙي مون ڪال ڪئي ڪانهي ڪا، تون ڳالهائين ڪيئن ٻڌو. تون سڀاڻ ڪيپر کول ته توکي خبر پئي نه. اڙي. ها تون ڪيپل کول، تنهنجو ڪهڙو ڪم آ، ڏنڊو ئي هڪڙو توکي مٿي وارو هڻنداسين، اسان کي سڀني کي تو بيغيرت سمجهيو آ، مون کي ڪراچيء ۾ فون آئي آ 20 دفعا ته تنگ ٿو ڪري اسان کي نمبر تي، تون هيء ڪهڙي داداگيري ڏٺي آ، تنهنجا مائٽ آفيسر ٿيا ته تون آفيسر ٿئين ڇا؟ اڙي بابا مان ٿو چوان مون ڪال ئي ڪانه ڪئي آ، نه ڪو مون ڪنهن ڏي ڪا فون ڪئي آ. چپ ڪر بدتميز. هي اسان جي گهر فون ٿو ڪرين، سڀني کي تو کڻي بيغيرت سمجهيو آ. تنهنجو ڪهڙو ڪم حليما سان ڳالهائڻ جو، تنهنجو ڪهڙو ڪم شبانه سان ڳالهائڻ جو، تنهنجو ڪهڙو ڪم فرزانه سان ڳالهائڻ جو. تون به ڏينهن جو تون پنهنجي گاڏي هلائين، رات جو وري فونيون ڪرين. بابا ڳالهه ٻڌ، چپ ڪر. نه ڳالهاء. مان وڌ ڪر ڪين ڳالهائيندس. اسان جي ٻارن ۾ هٿ ٿو وجهي، جيڪو لوڙهو اندر ڀلي نه اچي. لوڙهي کان ٻاهر ٽپي ڀلي. ها؟ بدتميز آ ڀيڻا. رڳو فونيون اسان جي ٻيو گهر ڪونه مليو اٿئي. اهو اسان جو گهر مليو اٿئي. مان ته چوان مون ڪال ئي ڪانه ڪئي آ توهان غلط فهمي آهي. چپ ڪر خبيث ڀيڻا. هي معتبر تنهنجا وڏا ڀيڻا ڪيئن هوندا ها. تون ڇا ٿئي ڀيڻا ڪيپن کي ڪيپن ٻي ٽي رپئي واري هتي وري سيٽ جو داداگير ٿيو ٿي ويو آهين. اها داداگيري ڪڍي ڇڏيندوسانء. اڙي بابا مان ٿو چوان تون آهين ڪير مون کي ڪا خبر ئي ڪانهي ڪا تون آهين ڪير. هروڀرو تون فونون ويٺو ڪرين اسان کي پريشان ٿو ڪرين ٻارن کي توکي تميز آهي تو ۾ غيرت آهي. اڙي ڳالهه ٻڌ مان ٿو چوان مون ڪال ئي ڪانه ڪهڙي نمبر تي ڪال ڪئي آهي. ڪهڙي نمبر تي ڳالهه ڪئي آهي ڪهڙي نمبر تي ڳالهه ڪئي آهي سڄو ڏينهن ڀيڙا. اڙي نمبر ٻڌاء نه تون. ڪيبل تو وٽ آ نه. نه ڪيبن چري هئين ڇا؟ فهيم شيخ تون ناهين؟ نه. باقي ڪير هئين؟ مان شاهزيب. شاهزيب اي ڪوڙ ٿو هڻين. چٻرا ڀيڙا. اڙي مان چٻري ڏيان. واهيات ڀيڙا. سڀاڻ ڪيبل کولي ته سڀاڻ ڪيبل تون کول ته ڏس صحيح نه. سڀاڻ نه ڪيبل کولجان. دماغ ٻئي هٿ هوندئي. تون هروڀرو تون ٻين جي چوڻ تي ۽ ٻين جي سيٽن تي تون پنهنجي قوم وارن جي سيٽن تي ٿو هلين. مان توکي سڃاڻان بدتميز. يوزليس ڊانڪي مانڪي. ٻڏي هيرو مرين ڊانڪي ڊانڪي به مان ٿو چوان مون ڪا ٻڏي ڇا لاء مرين ٻڏي تون مر. مان چ مان ٻڏي مران مان پا ڇا ۾ ٻڏي مران. نه مان ڪهڙي نمبر تي ڪال ڪئي آهي اهو ٻڌاء نه. ڪنهن جي نمبر تي ڳالهه ڪئي آهي فهمي تون نه آهين. نه. نه جا پٽ بڙا چٻرا بڙا چٻرا ٻوٿ ڏٺو اٿئي پنهنجو. ڄڻ ڪچ ۾ ٻوٿار پيو آ. چپ ڪر مان اهڙو ڪندومانء پڇڙو، هڪڙو وري اسان جي ٻارن ڏي فون ڪر وري داداگيري ٿو ڪرين. هن ڪئي کيتر ڪڏا جي تون اسان جي نمبر تي فون ڪئي آ بس ڪر. ڪهڙي نمبر تي؟ چرچا بڙا چرچا ٺهيل بڙا ٻوٿ شهپر ڏٺل ني پنهنجا ڄڻ.